موتشن۔ نوشت نود بندغ۔ مٹ عتیق آسکو بلوچ۔ خنک تر، ولے تیوی گڑاک خننگرہ۔ تارمئی، ہندنو تارمئی اس ہرانا سیاہی ہفت رنگی، ہر بخش نا سیاہی ایلوڑان کڑمب۔ اسہ مرغن تارمہ ءُ ٹنڈیل اس، دا ٹنڈیل نا تہٹی اونا ٹنڈیلک۔ اسہ نیمہ بے گیرام ءُ تغ اس۔ دا تغ اٹ ہزار آ نیم ول دروشمک۔ دچا دیر ءُ؟ اسہ پیری کروکو پہیہ اس، مش آن ریڑ کروکو ژل اس، پیری کروکو گڑد لوڑ اس کہ نہ بنا نہ ایسری۔ ہزار آ عکس آتا بے پورہ غا پڑیک، ملی ٹی بروکا اسہ باگل ئسے نا یات بفروکا دھن۔ بھاز آ پیری کروکا پنک، اسہ پن ئسے آ ہم دروشم اس اف، دن نا ءُ۔ دنکہ تغ ٹی بروکا ہمو درغ ہرا ملنگپک، ہمو چیہانٹ ہرا پیشن مننگ if, ہمو خڑینک ہرا وہنگ اف۔ اسہ ہندنو غار اس ہرانا کڑمبی آ ہچبر دے ئنا روشنائی سر مفک۔ ہمو ملاس آ ڈغار ہراڑے پِر ئنا اسہ ترمپ نا نیاد موتی تیان زیات ءِ۔ زندہ ولے ساہ ہلنگ ءِ گیرام کروک۔ پاننگ آ مریر، ہیت کننگ ءِ گیرام کیر۔ انتکن؟ کانبو ایسری کنارہ غا، ہراڑے جہان ایسر مریک۔ ہراتم ایسری آ سر مریرہ، گڑا سہیل نا درخت آتیا ٹنگوک ایسری خرن آ پن ءِ یات ترفک، نی داڑے انتکن بسنس؟ موتشن، چینے ہشتے تو، کم تے نیم یشتی، نو وا آپ رو پیاشتی مینے، کم وا کنوشک نو میلے۔ چے لیم باوار بسک، دے چی است فاملیار۔ موتشن، دیر اس نی، نا پن دیر ءِ؟ سلہ، کنا خڑک آ بفہ، ای نا پن ءِ وختی آن امر چاوہ؟ ای دا ہرا بولی ءِ کننگ اٹ؟ نا دروشم انتکن درستی خننگک؟ چپ، نے ہچس چاننگ نا خواست اف۔ ننے مستی پین بولی نا خواست اف۔ ہچس پاننگ نا خواست اف۔ ازل چپی نا بولی ءِ کیک۔ اونا بولی ءِ سرپد مہ و پا، چپ مہ و پا۔ ای چپ مسٹ و پاریٹ۔ ای خناٹ ہمو سیم ءِ ہرا زند و مرک ءِ بشخک۔ او بیرہ دروغ اسے۔ ای لڑے خناٹ، روانی ءِ خناٹ، ہچو ہڑسینگوکو لیک اس اف۔ موتشن، ای اسلم ءِ واپس دننگ کن بسنٹ۔ کنے اونا رہی آ دہ۔ انت خواس بیدس نیاد رسینگک، بس نوعیت مٹ مریک۔ ساہ ءِ تور، ای ساہ ءِ توریٹ۔ داسہ ساہ ہل، ای ساہ ہلکٹ۔ اسپتال نا کمرہ اس، دتر نا پٹیک، دودینگوک ڈاکٹر آک، اسپرٹ نا ترند آ گند، اسہ بیڈ اس، اوڑا لیٹوک ٹپ آتیان ژند اسہ بندغ اس۔ دتر اٹ اسٹ و نیم بے ہوش۔ ای خڑک ہناٹ۔ نئے، نئے موتشن، نئے، دا نزا نا حالیت ءِ۔ نی کنے داڑے انتکن ایسس؟ انت نے داخہ سما اف مرگ اتون تفوک آ دڑد ئنا، ہرادیکہ اوکاتون تفنگانے؟ او گواچن اٹ زندہ غاتیکن ءِ۔ وا ہم نی دڑد تننگ کن داڑے ایسس۔ ہنداکا واپس کہ، ہن، تور اسلم ءِ۔ امر کہ ای پاوہ ہمون کہ۔ بچک، ہنداڑے سلیک۔ نئے موتشن، نئے، ای وخت ءِ مٹ کننگ کن بتنٹ۔ ای برجا دانا جاگہ غا ایلو وخت اکن بسنٹ۔ نئے تو مفرنگ نا بدن آن ودی مروکا وخت بیرہ اسہ شبیہ اس مرو، بلکن اسہ دروشم اٹ نوعیت مٹ مرو، ولے فرخ کننگ کپروس۔ کنے اسلم نا ساڑی مننگ آ دہ، ولے اسہ ساہت اس سل، دیخہ کنے ہننگ کن ہل۔ کنے گمان مس کہ ایسری ساہت آ اسلم نا دروشم آ تکلیف مرو، ولے دروشم آ تکلیف اف۔ دڑد، دڑد ہم اف۔ او انتکن سوختہ مننگ if? خلیس، او ہم دروشم آ اف۔ ولے اونا دروشم آ بیرہ ودار انتکن خننگک؟ موتشن، داڑا انت مطلب؟ مطلب ءِ ہمو چائے ہرا زند و مرک نا سیم ءِ بیدس پشیوانی آ ایمون کرے۔ ای ورندی نا ذریعہ اٹ۔ داسہ دروشم آن ودار ہم ایسر مس۔ داسہ داڑے اسلم اف، دروشم آ پیہن آ پچ ءِ شاغنگا۔ محتشم، دا توار اسے امر ءُ؟ خدا نا پن آ، بند کہ دا توار ءِ۔ کنے اوغنگ ہلنگ ءِ۔ کنا روح ءِ دا توار چیرنگ ءِ۔ کنا بدن نا ہر عضو گار و پریاد کننگ ءِ۔ کنا بدن نا ہر پٹ خڑینکی ءِ۔ خدا کن بند کہ دا توار ءِ۔ دا ای افٹ، نی اس۔ دا توار آخہ باگل اسے۔ ہر ہمو خسک ئنا باگل ہرا گٹ ئٹ ہلوک سلیس۔ ہر ہمو چیہانٹ نا ہرا سینہ ٹی ڈم ہلک۔ ہر ہمو خڑینک نا ہرا خن تیا تمتو۔ دا باگل ءِ رنج ءِ ہرا بے سہب آ است آن بریک۔ کنا سنگت نا است بے سہب مس۔ باگل ءِ رنج لگیسہ کرے۔ ای گارسہ اوغسہ کریٹ۔ لمہ نا پڈ ئٹ اولیکو وار بارن آ خڑینک آن ہلیس اسلم نا قبر ئنا ایسری مٹ مش اسکان تیوہ غا خڑینک آک وہار دریر۔ اوتم چپی تالان مس۔ گم مننگ نا دڑد آن ودی مروکا اواری داخس سوگو مریک کہ پول اس مرسا ارٹ جہان تے ہم اوار کننگ کیک۔ محتشم، داسہ در کنے اسلم نا رہی آ۔ پند مرغن ءِ، ساہ ہلپیس ولے زندہ مریس، خن تے ملپیس ولے تیوی گڑاتے ہُرس، ہیت ہچ کپیس ولے تیوی گڑاتے پاس، بنپیس ہچ اس ولے چاس، چرینگپیس ولے کاس، دو خلپیس ولے گمان کیس۔ دوارہ ای 10 سال اسکان بیدس ساہ ہلنگ آن ہنسا کریٹ۔ ہنسا ہنسا ای تیوہ غاتے خناٹ۔ ای 10,000 درخت ءِ اسہ تفر ءِ سجدہ کرسا خناٹ۔ ای اسہ 6 سالہ لوچو چنا سے تینا لمہ نا لخ ءِ خلسا خناٹ۔ ای خیسن آ کفن اٹ اسہ لاش اسے زندہ غاتا اراٹی تولوک خڑکسا خناٹ۔ ای اسہ مسخرہ اسے تیوہ غاتے اوغفسا خناٹ۔ ای اسہ خونی اسے سولی آ جلاد ءِ لگفسا خناٹ۔ ای بوہیمیا نا اسہ جاہل اسے عالم آتے خوانفسا خناٹ۔ ای اسہ گوگو سے مرک ءِ تینا کوپہ غا خاچفسا خناٹ۔ ای شیطان ءِ شراب آن جہنم نا خاخر ءِ کسفسا خناٹ۔ ای اسہ امام اسے جنت اٹ تریشونک آتے بش کرسا خناٹ۔ دوارہ ای خدا ءِ مخلوق نا مونا خڑکسا خناٹ۔ محتشم، انت دا جہنم ءِ؟ نئے، نی جہنم و جنت ءِ بھاز پدی ہموڑے الاس بسس۔ بس، داسہ نن سر مسن۔ ہراڑے؟ ہراڑے وخت ساہ ہلپک۔ دا ہراڑے ایسس کنے؟ دا ندارہ غاک انتئے ناول it خننگپسہ؟ تہو ہراکان کنا ڈیہہ ئنا گواڑخ تا است خوش آ گند ءِ ہتنگ ءِ؟ دا مشک کنے انتکہ چاہنگ ءُ؟ دا جو انتکن کنے خنسا بشخندہ کننگ ءِ؟ دا درخت آتا سیخا نا پدینی انتکن درستی لگک؟ دا یلاک نت تیٹ انتکن لگنگ افس؟ دا کنا ڈیہہ آنبار انتکن ءِ؟ دا ہند ہندی مروک نا وڑ بیرفک تینے، بلکن ہنداڑے اسلم نا تصور جنت ءِ۔ باگل رنج نا توار اسیکہ وا خف تیٹ لگک۔ اونا ہر راگ کنا است ئنا رخت ءِ چکنگ آ بس۔ اونا ہر لئے کنا روح آ ہتوڑی خلسا کرے و ہر تال کنا جوزہ نا کڑمبی تا خڑینک آتے پرنچسا کنا خن تیان وہیفسا درے۔ دانا اسہ مطلب اسے۔ ای پدا چک ءِ ہڑساٹ، اونا بشخندہ غا دروشم کنا مون آ بس۔ نے سما ءِ، پِر تیٹ ہراتم بند آک پنرہ، گڑا دامن اٹ آباد اراتا انت مریک؟ نے سما ءِ، ہراتم تارمئی تالان مرے و لمہ واپس بف، گڑا کدام اٹ تموک چک آتا چوری تا انت مریک؟ نے اندازہ ارے، ہمو راج ئنا انت مریک، ہرانا اکیلیس نا کڑی آن تیر ایمون مرے؟ نے سما ءِ، طوفان نا پلویڑ اٹ مروک کشتی تا انت مریک، ہرافتا ناخدا مف؟ انت نی چاسہ، ہمو چنا تتون انت مریک، ہرافتا باوہ اوفتا بالغ مننگ آن مالو گدرینگک؟ نے سما ءِ، ہمو کتاب نا انت مریک، ہرادے مورخ نیمہ غا یلہ کیک؟ نے سما ءِ، ہمو ڈغار نا انت مریک، ہرانا اطلس آسمان ءِ تورپ؟ ہئو، نے تیوہ غاتا سما ءِ، ولے واہم یلہ کریس ہناس۔ آخر انتکن؟ نے تون کہنگ نا اختیار اف، نی گدرینگاس۔ او استاد، او سنگت، او ابا، نی تیوہ غاتا کوپہ غاتیا چلتن است آ شاشان ءِ تخسہ داڑے بسس۔ ای نے واپس دننگ کن بسنٹ۔ کان، کنتون اوار کان۔ نی امر گمان کریس ای افٹ سنگت؟ نی امر بدن ءِ وجود سرپد مسس؟ نی مادی محسوسیت ءِ مننگ امر سرپد مسس؟ پاش تو مننگ نا بیرہ اسہ ماخوذ ندارہ سے، بیرہ گواچن نا ریفنگ نا نیمون ءُ۔ نی ہندادے کل سرپد مریسہ مفرنگ ہم گونداس۔ نا مننگ کن موضوعی ءِ۔ اگہ کنا بدن نا وجود دائسکان مسکہ، ولے ای نا موضوع آن کشوک مسٹہ۔ وخت اس نما زند ئنا بشخ اس مسٹہ دوارہ، بلکن ای اسہ بس ئسے نا ڈرائیور یا دکاندار اس مسٹہ، دوارہ کنا مننگ نم کن مننگ اس مسکہ۔ دا کنا بدن نا وجود نم تون اف، ولے کنا زیم آک، کنا مثل، سوچ، سوچ آن بش مروکا تعامل نما نیام ٹی ءِ، ہرا ہموخس زیمی کروک ءِ، اخس کہ اسہ زندہ بندغ اسے ٹی بندغ مریک، بلکن سوچ آن پیشن مروک عمل نا برجا تعامل نا ترندی کڑمب مرے تو او 100 زندہ بندغ آتا مننگ آن زیات سوگو مریک۔ او ہندا ساڑی مننگ ءِ۔ گڑا امر پاننگ کیسہ کہ ای افٹ؟ داڑان زیات کس ئنا مننگ نا است خواہی تخنگ بیرہ اسہ مادی محسوسیت اسے نا است خواہی ءِ۔ اسہ ہندنو بند اسے نا است خواہی ہرانا بڈ ءِ نے کن ہرفنگ کے، ہمو سوچ اتون تفوک عمل نا بڈ ءِ ہرفنگ کے۔ گڑا دا احساس زیات مابت متو نہ، بلکن دا تو خلیس و جان بڈی نا دلیل ءِ تننگ ءِ۔ ہراتم اسکان نمے آن اسٹ ہمو کسر تیا ہنسہ کرے ہرافتیا ای ہناٹ، گڑا ای اریٹ سنگت، و ہراتم او کسر گیاوان مریر و کرکٹی مریر، گڑا ای ہم فطرت نا عظیم آ دروشم اٹ جتا مننگ تون مشروط مرسہ اوار مرسہ ایسر مریوہ۔ او کنا استاد، دا سوچ ءِ پین سوگو مروئی ءِ کہ دانا سوگوی و برجا تعامل ننے مزل اسکان سر کے۔ داڑکن نا خواست ءِ۔ زیست و مرک اٹ فرخ اف، گڑا نن نا سیخا آن انتکن بے سہب مرین؟ نا فیصلہ تا لڑ نے ننے اسکان سر کریسس۔ نی دا لڑ ءِ ایسری آ سر مننگ آن مست توریس۔ او موتشن نا پارہ غا ہُرا، اسٹ ایلو تون گڑاس پاننگ ئسر، ولے کنا سرپدی نا سیم آتیان پیشن۔ دوارہ کنا پارہ غا ہُرا۔ سنگت، نی وخت ئنا قیذی اس، نی فرار الم مسنس، ولے آجو آخہ، نی سرپد مننگ کپیسہ۔ ہر کس ہراڑے ارے، انت اس ارے، او ہچ اس اف۔ بس تینا فیصلہ ءِ۔ ولے اسہ ہم فیصلہ اس جتا مسکہ، گڑا ایسری و ساڑی ہم جتا۔ ہر دورہ نا، ہر فیصلہ نا بدل اٹ اسہ زمان و متوازی زمان و مکان ودی مریرہ۔ متوازی کائنات آتا اسہ ایسر مفروکو لڑ اس، ولے نی اسہ وخت آ بیرہ اسہ زمان و مکان نا شعور تخنگ کیسہ۔ وخت نا قیذ آن آجو تیوہ غا نتائج آتا شعور تخرہ۔ ہندا خاطر کس واپس مفک، انتئے کہ او ہچو جاگہ اس ہنپک۔ اگہ نا اسہ فیصلہ دیخہ جتا مسکہ، گڑا نتیجہ و ایسری انت مسرہ؟ نے سما اف؟ نے کن تیوہ غاتیان المی آ ہیت معروض و موضوع ءِ۔ ہندا خاطر داسہ دانا ہر سر سہبی و بے سہبی و ہر بڈ دوئی مننگ نا ذمہ وار نی تینٹ اس۔ داڑان پیشن بندغ آخہ، داسہ نی واپس ہن و تینا گواچن ءِ سنبھال۔ و کوشست کر دروشم آ پشیوانی آخہ ودار تون اوکان پیشن مہ۔ استاد، نا دروشم آ او ودار انت ئسے نا ئس؟ پوروی نا سنگت، ہرا بیدس پشیوانی آن درغ آ گام تخنگ آن خننگک، دوارہ اوکان بیدس ہچس المی سلیپک۔ یکدم تون کنا تیوی بدن آ لڑزہ اس تما۔ کنا بدن آن خید اس یلہ مننگ بنا کرے۔ کنا است گور اٹ ہتوڑی خلنگ آ بس۔ سنگت، نے داسہ واپس ہنوئی مریک۔ زیات سلپہ، نئے تو نوعیت مٹ مریک۔ نی وخت ئنا قیذی اس۔ زیات ارے اسکان فرار مننگ کپیسہ۔ موتشن، دادے واپس دہ۔ ولے استاد، ای واپس ہنسا کل ءِ انت پاروٹ؟ سنگت آتے انت پاروٹ؟ نا چنا تے انت پاروٹ؟ اومیت تخوک آتے انت پاروٹ؟ کہ ای بے سہب مسٹ، ای نے واپس ہتنگ کتوٹ؟ نی اوفتے بیرہ ہنداخس پاس، بیدس پشیوانی آن درغ آ گام تخرے۔ کنے و ہر کس ءِ نم است اٹ زندہ تخورے، داڑے تیوہ غاک نم کن کسر ہروک مرور۔ کنا کاٹم داسہ پیری کننگ ئس۔ مستی پین ہچ اس سرپد مننگ الوٹ۔ استاد محتشم نا رہی آ ہنا۔ گڑاس پاننگ ئس، دوارہ کنا پارہ ہرسہ پارے، داسہ ہن سنگت، اسل داسہ ہن، بشہ خن تے مل۔ ای خن تے ملاٹ۔ کنا مونا اسہ بلی اس خن تے تر کروک تولوک ئس، ہرانا مون ئنا کوس آتیان گمان مسکہ کہ او جہان نا ہر کنڈ و زمان ءِ خنوک ءِ۔ کنا ہڑتوم آ دوک اونا دوتا مٹ آتیٹ قیذ ئسر۔ او تینتو شعر اس پاننگ ئس۔ اونا زان تیا کاٹم تخوک شل اسہ چناس خن تے خلوک کنے ہننگ ئس۔ ہرا سرنگ کتوکہ، گمان مریک کہ مخان شل ءِ۔ اونا با آ گج تمنگ ئس، بلکن او تینا با ءِ ہم تینٹ صاف کننگ کپک، ولے او کنے خوڑتی اٹ ہننگ ءِ بس کننگ الو۔ دسمبر نا تو ئس، ولے کنا بدن خید اٹ اسٹ ئس۔ کنا است ہندن ترند آ درپنگ ئس کہ کنا درپہ غاتا توار آن بلی تینا خن تے ملا و بشخندہ کرسہ پارے، بسس۔ کنے اسہ ساعت اسے کن ہندن گمان مس کہ ای نے ہموڑے گم کریٹ۔ دوارہ کنے کل یات بننگ آ بس۔ ای آرگس نا کپی تیٹ پیری کننگ ئسٹ۔ گڑا اسہ چوک اسے آ تولوک دا بلی کنے توار خلک۔ او بلکن اوڑے پنڈہ خواہنگ ئس یا ایلو چمباز آتیانبار نصیب ءِ پاروک آتیان ئس۔ اونا زان تیا کاٹم تخوک اسہ شل ءُ چناس کنے خوڑتی اٹ ہننگ ئس۔ اگہ نی تینا چلو ءِ کنے ایتس، ای نے اوڑتون اوڑدہی کرفوٹ، ہرافتون اوڑدہی مننگ نا جہان نا وس آن پیشن ءِ۔ انت مطلب نا؟ یعنی ہرافک کسکنو؟ دا مننگ کپک۔ اگہ ای اوڑدہی کرفنگ کتوٹ، گڑا نی چلو ءِ تخ، سودا ءِ منسہ۔ کنے او گنوک اس لگا، ولے ای گٹ الوٹ و است اٹ سوج ئسر۔ گڑا موقع تننگ آ ہچو ویل اس الو و چلو ہم ایہنوس ئس۔ ولے ای نے پاوہ، دا چلو نہ خیسن نا سے نہ چاندی نا، دا تو بیرہ اسہ پنڈوخ اس ہندن کنا دوٹی شاغاسس۔ ای چلو آخہ، دانا خلے خواوہ۔ دا در نجف اسے، ہرا شہید آتا قبر آ تموک پھر ئنا پڑی تیان جوڑ مریک۔ ای اونا مونا توسٹ۔ تینا ہڑتوم آ دوتے مونا مریفیٹ و خن تے تر کریٹ۔ دوارہ او کنا ہڑتوم دوتے ہلک، گڑا باگل تینتون پاننگ بنا کرے۔ یات تخس، نے اوڑے بیرہ 2 منٹ سلوئی ءِ۔ تیوہ غاک است آ بننگ آن ای زوت اس گھڑی آ ہراٹ۔ گڑا اوڑے کنے بیرہ 1 منٹ و 40 سیکنڈ مسس۔ خلیس و بیم آن کنا تیوہ بدن لڑزنگ ئس۔ ای زوت اس چلو ءِ کشسا اونا پارہ غا خسسہ پاریٹ، نی دروغ تڑسہ، نی ساحرہ، نی جادوگرنی سے اس۔ او بشخندہ کرسہ ئس۔ شل آ چنا گڑاس پاننگ نا کوشست کننگ ئس۔ اونا با آن پین گج تمنگ بنا مس۔ ای سرپد مننگ الوٹ کہ او انت پاننگ ءِ، ولے او کنا پارہ غا ہرسا پاننگ ئس، نن جپسی ان چنا، دا ننا بولی جپسی پاننگ ءِ۔ دا پاننگ ءِ کہ بدل مس۔ کنے دا چائنگ گڑیفے، دا چنا دیر اسے، دانا پن دیر ءِ، او انت اس بدل مس؟ بلی بشخندہ کرسا پارے، دا کنا نواسہ ءِ، چنکی آن بدن و ملی آن شل ءِ، کس دادے ہچو پن اس تتو۔ لمہ باوہ ہم خساسر، گڑا ای ہرفیٹ تہ۔ ولے ہراتم آن دا کنا زند اٹ بسنے، او وخت آن خدا کنا پڑزونک آ بریک، دانا ہچو پن اس اف۔ ای بس دادے مار پارسہ توار کیوہ۔ مار ءِ ننا بولی ٹی محتشن پارہ، گڑا دا کنا محتشن ءِ۔ انت؟ دا محتشن ءِ؟ خدا نا پن آ داڑان سوچ کہ انت اس بدل مس؟ او شل آ چنا برجا کنا پارہ غا ہننگ ئس۔ دوارہ بھلو کوشست اسے آن گڈ پنوک آ لوز آتیٹ بلی تون گڑاس پارے۔ بلی کنا پارہ غا ہرسا پارے، پاننگ ءِ کہ او کنے ہنسا ہنسا پاریسس کہ نوعیت بدل مس۔ دن مننگ کپک۔ دنا نوعیت بدل مس، کنا یا اسلم نا یا تیوہ غاتا؟ خدا نا پن آ داڑان سوچ کہ۔ دا دم درینے، داسہ خاچانے۔ ہراتم دا خاچک، سما اف دوارہ اخہ دے آن پد بش مریک۔ داسہ تینا ورندی ءِ تینٹ پٹ۔ بلی گلان چلو ءِ جیب اٹ شاغسا تینا گڑاتے تفنگ آ لگا۔ خدا نا پن آ کنے پا، ای دوارہ نیتون ہراتم و ہراڑے اوڑدہی کننگ کیوہ؟ ننا ہچو ڈس و تڈ اس مفک مار، وارس داڑے، وارس دچا ہراڑے۔ ولے ننا رند اٹ وخت برباد کپہ۔ دا تیوہ غاک اسہ ذریعہ اس ئسر، ورندی آخہ، ورندی ءِ تینٹ پٹ۔